السلام علیکم گلیں چاروکاں، مرچی جستے مئے حق دو تحریک ءِ سنگتاں یک پروگرامے بنائینتا، ماہیگ شکار پروگرامے۔ اور سہب سر بچا جستے ماشاءاللہ تیار بیتگاں۔ اور جستے نی ما روگا ایں یدار نیمگا۔ اور یدار بھی ناودا ہے ماشاءاللہ جستے آرتا نزدیک ہمیں۔ اور نی جستے ما یدارا سوار بیں اور دیم پہ جستے دریائے نیما۔ دیما شما جستے ویڈیو بچاراں کنے اور چاریں چی بھی دیما۔ مئے پروگرام بیتا کنڈی، انشاءاللہ تعالی سلامتی وشی۔ جمعہ روچ چھٹی بیتا، سجے سنگتا پروگرام کتا بیتا کہ ما بریں دریا کنڈیا۔ یا تفریح ماحول، چیزے وقتا ما ہستے مصروف بیتگیں۔ دھرنا ماحول بیتا، پروگرام بیتگیں، ایکٹیویٹی بیتگیں، تو مرچیگیں روچ مئے واسطہ ضروری اہم بیتا تاکہ ما کمکے تفریح بکنیں اور ذہنی مارا سکون بھی ملی کمکے۔ تو یہ وجہ مئے ہمشے سفر جاری ہے الحمدللہ۔ اللہ پاک کے نام چہ سفر مئے شروع کتا، درد کے سوار بیتگیں یدارا سلامتی وشی۔ امید کنے شریں ٹرپ بھی۔ کنسپٹ ہے کہ مارا ناز و ادا رودینتگیں دریا، دریائے مئے مات و پتیں۔ ما وتی دریائے واسطہ وت کنیں و ما مرچی درتکگیں و سیل و سواد نیتا۔ دستبندی کی چیزیں بگوشی۔ واجہ اکرم پدا وتی تاثراتاں بیان بکن۔ ایک بار۔ اولا اکرم ہچ نہ گوشی۔ خبر کارا۔ ما مرچی وتی دوست و سنگت و ہمبلانی ہمراہ دریائے تیاب سیل و تفریح در اتکگیں۔ ہمے اشکنگا کہ ٹولراں چہ بعد دریائے تہا بہتری اتکا۔ ما حق دو تحریک سنگت مرچی ما روگا پکنکا کنڈیا، یعنی چاریں کہ واقعی دریائے تہا فرق اتکا یا اناں۔ سمجھے نا؟ فشنگ ءِ ہمائی گپ ہے کہ فشنگ ہمیشہ۔ فشنگ آ ٹرالر ہے نا؟ یہ ٹرالر نہیں۔ یہ لانچ ہے۔ دیوی ہے کہ مطلب؟ لانچ، ٹرالر ہے۔ ناودا، ناودا بازار۔ ناودا بازار۔ ہاں۔ کیا؟ ہاں بھائی، شربت تو وارا بھائی، تو ہمارا شربت نہ دے گئے بھائی۔ مئے شربت کجا بھائی؟ شربت چاہیے۔ ارے برف۔ رچگے، رچگے۔ اے ما وتی قسمت ءَ آزمائیں، ہمے فشنگ راڈانی سرا باریں ما ماہیگ گریں نہ گریں۔ ما ارادہ کتا ہستیں بور ءِ گرگ ءِ۔ بور باریں گریں نہ گریں۔ اے واجہ سوراخ ءَ توکا راہ دیان کن۔ کوہ سنٹے، نزدیک رستے کوہ سنٹے۔ چونکہ یہ اندر ہے، اندر سست سست ہمشے روگا ہی۔ واجہ شما، واجہ شما۔ ور ور۔ شربت بورے، شربت۔ بچے کمو چو بزی ءَ کارا بوتے، مئے ناودا بھی بزی ہے۔ فی الحال پنچر ہے نہیں ہے۔ تو پیسرا چلائیں تا؟ آؤ۔ ما ہستیں پروگرام بنائینتا بیتا پکنک ءِ۔ تو سنگت ہستے یکدار ایں، مئے صدام ایں، صدام مئے کستریں برات یکدار ایں۔ تو ہستے ما ہمے یکدار درستانی ما روگیں، تقریباً 13 کسے ما ناودا اوری ما روگیں پکنک ءَ، دریائے توکا۔ او پکنک ءِ ہستے ما تیاری کتا مکمل، سامان مارا گونا۔ او او انچی فشنگ ءِ بھی تیاری ما کنگ ءَ ایں، دریا ءِ توکا روگ ءَ ایں۔ او کوشش کنیں چاریں کہ ماہیگے شریں بگریں۔ دریا ءِ لاپا ما روگ ءَ ایں۔ تو استے ما کوشش کنیں کہ ما ماہیگ بگریں، بلے ما چاریں بر چونیں ماہیگ ما گریں، چہ پیمیں ماہیگ گریں۔ شما دیما انچو بچارا کنتا۔ مئے ویڈیو ءَ کولے ورد بنی ءَ اسکپ مکنتے۔ اسکپ مکنتے نا۔ او دگہ چی بکنتے؟ سبسکرائب بکنتے۔ بلے ابا گھنٹی ءَ بجنتا۔ بچارتا دیما۔ مرچی جمعہ ءِ روچ ایں۔ او سجیں سنگت مئے پارگاں۔ اور ما مرچی دریا ءَ موجود ایں۔ دیمی زر تیابا۔ او کنڈی ءِ نیت ءَ اتکگیں۔ اے دیمترا باریں ابتدائی کئے کاں۔ کجام سنگت استیں ابتدائی ماہیگ ءَ کشی۔ او ہر سنگت ءَ کہ ابتدائی ماہیگ کشت، پدا درسیں سنگت آئی ءَ یک استیں ریفریشمنٹ ٹی پارٹی دیاں۔ ادا کہ کنڈی ءَ گونا اے درا مولانا کارکناں، اے حق دو تحریک ءِ ذمہ داراں۔ او چونکہ ہمائیں دفتر کہ پچ بیتا، اے ہمائیں 24 گھنٹہ کار ہیں۔ نی مرچی شنی ذہن استیں بیتا کہ میں در بیائیں، تفریح استیں بکنے، کنڈی استیں بکنے۔ دگہ ہمائیں گوں تحریک ءَ گوں وابستہ بیتگاں، شان لہذا یک روچے فکس کتا، پیسرا یک روچے شان فکس کتا کہ من رہیں، بلے چونکہ پروگرام بیتگا، جلسہ بیتگا، حق دو تحریک ءِ، لہذا ڈیلے کنگ بیت، منسوخ کنگ بیت۔ انی پدا ایشاں یک ٹائم کشتا کنڈی ءِ واسطہ کہ ما وتی کمو ذہن ءَ فریش کنیں، پدا رند تحریک، پدا دفتر، پدا کار، پدا دگہ چیز۔ چڑی ءِ ماہی گرگ ءَ، صحیح ہے، اور ایشی آرٹیفیشل گیم ہے۔ یہ جب دریا کے تیاب ءِ تہا رہو نا، تو یہ لائٹنگ دا، لائٹنگ ءَ تیسے ماہی گندا، ہما ماہی کے مال ہوتے ہیں، گور ہیں، دگل میں اسپیت ہیں، آ دگہ ماہی نا۔ انشاءاللہ مئے بچکاں بھی یکارے کتا، دان زرتا، ماہی کو نہ زرتا۔ ماہی ما دریا ءَ گرے، پر امید اتکگاں۔ چاریں بارے میں امید، ماہی کی شرگ آیا شام۔ میں انتظار آیا۔ اور جمپ جنگ آیا۔ اور جمپ جنگ آیا۔ بقول مردمانی کا اور ناچ آیا دریا توکا۔ تئی ارادہ چی؟ چونیں ماہی کشے مرچی تو؟ منی ارادہ ہے کہ ما بکشے ما گور۔ گور؟ ہاں۔ اگر گور نہ بی، دگل، دگل نہ بی، گدیر، گدیر نہ بی، آخری مارا اگر ٹاٹارے بی گئے، پر بنا ما ماہی کے کشے۔ تمہیں کیا حال ہے؟ باقی ہمیں وڈے۔ گپ ایشے ما روگے مرچی دریا جمعہ روچے۔ روے دریا کو گشتے بھی کنے اور فشنگ بھی، ماہیگ بھی گرے، صحیح نا۔ میں روگے مرچی میں دل میں گور بگرے نہیں بارے، دیم اللہ دا چی گرے۔ ہر چی گرے مارا قبولا، ٹاٹا رے بھی، مشکو بھی۔ وہاں گرے نہیں۔ توکا بنائینے۔ یدارانی لٹگیں۔ لٹان، لٹان۔ ما منتوار ایں مئے حق دو تحریک ءِ دفتر ءِ انچارج صدام صاحب ءَ کہ آئی ءَ باز مشقت و جفاکشی ءَ گوں محبت ءَ حق دو تحریک ءِ بازیں سنگت دریا ءِ تفریح و کنڈی ءَ آیانی انتظام کتا۔ آیانی و یکدار بھی آئی ءَ وتی برات ءَ یا کہ وتی مطلب انتظام کتا۔ مارا ناودا اوں داتا، اے ہما ناودا کہ ماہیگانی ٹپا زانا، کجام کجام جاگہ کجام ماہیگ کپی، و اے ناودا مئے گونا باز اخلاق سرا پیش آئے۔ ما صدام جان ءِ باز باز منتوار ایں و ما آئندہ بھی امید کنیں کہ صدام جان ہمے وڑیں مومنٹا مارا با، اگاں ما خواہش ظاہر کنیں صدام جان ہمے وڑ مومنٹے بکن، انچیں انتظامے بکن، آ مارا نا نہ کن۔ ما صدام جان ءَ یک برے پدا گوں وتی درائیں سنگت و سوسائٹی ءِ نیمگا چہ منت ءَ گریں۔ واجہ صدام ءِ جند۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چونائیا ما و سک باز دیرا بعد استے دریا آئیگے آں۔ او صبا صاحبہ گوشت کہ یک پروگرامے ٹہینے۔ او منی بھی ہم ذہن ءَ بیتگ کہ ما وڑے دریائے پروگرامے بٹہینے، بلے صبا صاحبہ ءَ گپ جا کہ پروگرام ٹہینیگی، گڑا ما اشی پشتا، اے پروگرام پشتا ما سک باز انتظار کو۔ پدا گڑا ما یک جمعہ یا کتگا، گڑا آ جمعہ بیت میں کینسل۔ بلے ما وتی ہمت نہ ہارائیں۔ بلے پدا ما ہمت کو، او مرچی اشی ما شمے دیما دریا توکا سے روگئیں، وتی پکنک ءَ کنگئیں۔ ناودا گوشی جاگہ نزدیک ہے، یعنی فی الحال مارا اتنا کسانے شدی ہے۔ ما ورگے چپس، بلے بشیر مارا اے گوشگیں کہ استی تیلی ہے تو دور مدے تا دریا توکا، شریں گپے۔ او چارے بارے ما ارادہ کو تو گور گرگے بارے چون بھی۔ پہلا جو کنڈی جو استے روگے دریا بھی گیم تیار بھی ہے۔ گیم تیار بیتا، اسے پہلا کنڈی روگے سلامتی۔ پہلا کنڈی دور دات واجہ صبا بلوچ۔ انا دیر نگتی، انگتی۔ نامرتا زندگی میں داشتا۔ ہاں؟ آؤ، آؤ، ہما چوتھا والا ہے۔ پہلا ماہیگ درتکا واجہ۔ اے چی گوشنت ناودا؟ پہلا ماہیگ؟ سورمائی۔ سورمائی۔ سورمائی، ایشی کشتہ نصیر بھائی۔ واہ۔ تنویر بھائی۔ پالیڈی۔ پالیڈی، ہاں؟ ہاں۔ کجا کرا؟ ادا، ادا، ادا۔ سمیر بھائی، ایشی پالاڈی، پالاڈی گتا۔ پالاڈی گتا سمیر بھائی۔ پالاڈی ہمیشہ، ہاں۔ صبا بھائی ابھی سے وتی بیلا شکار بھی کت، ماشاءاللہ بھی زبردست۔ ناودیا گورے گتا کنڈی برتگی۔ اچھا۔ گورے لازم گرے برے۔ لازم۔ گلا بشین۔ بیا گلو۔ گلا بشین۔ واہ استاد واہ۔ گیم بشیر بدے بھائی۔ مجھے پتا ہے، میں آ رہی ہوں۔ بشیر بھائی، پہلا ماہیگ بشیر بھائی آئی گئے بھائی۔ شو؟ شو؟ پہلا ماہیگ جستے بشیر بھائی بھائی۔ خیر، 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 اشتو خیر۔ یہ ہمیں ماہیگ ہیں۔ نوید پہلا شکار، پہلا کنڈی، پہلا شکار۔ واہ، اے نوید واہ۔ پہلا ہستی جناب کئی؟ اجی ہم کشان است کچرے۔ اجی ہم ہوشیار ہے۔ مانا بابا بلائے یار، سونا میں گر گئی ہے۔ تو سونا میں گر گئی۔ یار، پاد سر بیدارے۔ تو ابھی مذاق کنے، پاد سر بیدارے۔ ٹینٹی بلے، ٹینٹی چی بجنے یار، بلائیں مائی کے بجنے۔ ارے یار، میں فوٹو کشے نا۔ یہ کجا ماہیگے بھائی؟ ارے یار۔ ارے ماہیگے ہیں۔ لیب کا نہ کتا۔ ورگی ونڈے نا۔ کانچی ماہیگے نا۔ کانچی۔ بلائیں گے بھیا؟ ہاں، بلائیں۔ بریکاں بھائی۔ نرے مادگے۔ یہ چی ہے بھائی؟ گدیر چکے ہاں؟ بس نہیں، برابر ہے۔ ایشی۔ ایشی۔ گدیر چکے آئیں۔ او شکار آوے جی میں بھائی۔ گدیر چک۔ زبردست۔ چیئے، چیئے بھائی، چیئے۔ گدیر مائی گدیر۔ اے واجہ جسے صدام بھائی سے ماہیگاں کشگیں، سوارگیں تیاری واسطہ۔ اے واجہ سئے ماہیگ کشتگیں۔ گدیراں سئے گدیر۔ چیاں سئے گدیر؟ گدیر، گدیر چک۔ آسانی۔ اے چی؟ اے آلاڑی۔ آلاڑی۔ اے، ادارے، ادارے۔ ہمیں چیز لوٹی۔ ہمیں چیز۔ ایسا تو نہیں کرے، کسان نہ، کسان نہیں کرے۔ کسان نہیں، مکا کسان برے، یکی وزیر بودا۔ آئی بیار، آئی بیار۔ آئی ایر کنی۔ نام شتا بیتا۔ ایسے نام دے مدنی کی دینے کے۔ اچھا، ناودا بھائی، چی؟ گدیر بھی اتکا دگے بھائی، ماشاءاللہ۔ گدیر بھی اتکا۔ جی، گدیری ماشاءاللہ، ہاں۔ اور دومی شکار ہے بھائی۔ چارمی ٹوٹل دو شتا بیتا۔ گدیری ماشاءاللہ۔ اڑینی، اڑینی، اڑینی۔ ماشاءاللہ بھائی، زبردست۔ گدیری بھائی۔ سبارگ ءِ تیاری بیگ ءَ بھائی، گدیر ماہیگ تیار کتگ صدام بلوچ ءَ۔ اے دوستو، چاول بھی بنے۔ ٹینٹ سوارگے۔ مولانا ہدایت الرحمانی، مولانا ہدایت الرحمانی، مولانا ہدایت الرحمانی، مولانا ہدایت الرحمانی۔ ہواری بٹ۔ اچھا، گل محمد بٹ جو سنگ گرادگیں ہواری بٹ مرچی۔ واہ یار۔ ہاں۔ شاعری برے تو۔ ہاں۔ زبردست بھائی۔ وہ گدیر ماہیگا چی ماشاءاللہ تیار کنگے یک ہواری بٹے بہترین۔ بٹ تیار بھی وتی گتگیں ماہیگاں، شکار کتگیں ماہیگاں۔ نی جو سیں پدا گڑا شمارا دیمترا حال احوال کنے۔ او۔ ماہیگ چم دلے ہاں۔ نہ، چم نہیں، دلے نقشے سرا حساب آیا۔ اچھا، چم دلے نقشے حساب ہے۔ چی زبرائی، زبرائی بھائی۔ بھائی، بٹ تیار ہے، ماشاءاللہ۔ بٹ تیار ہے بھائی۔ ماہیگے جستے ہواری بٹ۔ اے وجہ جستے مرچی میں ماہیگاں گپتگیں۔ مرچیگیں جستے میں شکار ہیں، اے ماہیگیں۔ زبردست ماہیگاں ماشاءاللہ۔ آؤ، آؤ۔ اچھا، نی مئے پکنک ءِ اختتام ءِ آخری مراحل ءَ ما ادا اتکیں۔ ما کوشش کو ماہی گرگ ءِ، بلے ما استیں لہتے ماہی گت، وتی عزت ایر کو، لہتے ماہی ما گتا۔ یک مزنیں ماہیگے است مئے ناودا گتا، یک کسانیں دگہ مزنیں ماہیگے کیا گتا، اکرم ءَ گتا۔ تو ما نی سبارک بھی کو، نی مطلب اوکے کو برابر کو، نی گوات کشگ ءَ۔ نی مئے اسٹیشن ہمیش کہ است ما ادا چی در بئیں جلدی جلدی کہ گوات کہ تیز کہ بھی گڑا یکدار روت کت نہ کن۔ تو ما نی ارادہ کتا سے پکنک ءِ، نی ما استے روگیں تو گوادر ءِ نیما۔ تو اگاں شمارا ویڈیو دوست بیت، شما وتی کمنٹ ءَ چیرا بدے تاکہ استے شما چی محسوس بیت اے ویڈیو حوالے ءَ۔ او باقی ہمشی۔ ہاں، انجن اسٹارٹ بیت بھائی۔ واپس یہ شیر ہو گئے۔ اے واجہ جستیں ما رستے سلامتی۔ سفر بخیر الحمدللہ۔ ساعتے ایر آئیگانے دیم پہ لوگ واسطہ۔